بسم اللہ سائیں، بسم اللہ۔ سائیں، ݙو شعر راجہ صاحب تہاݙی نذر کہ اوندے ٻُک اچ تھوڑی مٹی ہئی، اوندے ٻُک اچ تھوڑی مٹی ہئی، میݙے وال کھنڈاوݨ آیا ہا۔ اوندے ٻُک اچ تھوڑی مٹی ہئی، میݙے وال کھنڈاوݨ آیا ہا۔ اوندی اکھ اچ ٻلدیاں تیلیاں ہن، میکوں لمبی لاوݨ آیا ہا۔ مہربانی۔ اوندے ٻُک اچ تھوڑی مٹی ہئی، میݙے وال کھنڈاوݨ آیا ہا۔ اوندی اکھ اچ ٻلدیاں تیلیاں ہن، میکوں لمبی لاوݨ آیا ہا۔ اور میݙے سید دا سجھ تہوں نہیں ابھریا، میݙے سید دا سجھ تہوں نہیں ابھریا، آ ڳئے ادھ رات دے بعد دے وچ۔ میݙے سید دا سجھ تہوں نہیں ابھریا، آ ڳئے ادھ رات دے بعد دے وچ۔ میں آہداں جیویں میں اڄڑیاں، کوئی اڄڑیا نہیں کائنات دے وچ۔ مہربانی سائیں۔ میں آہداں جیویں میں اڄڑیاں، کوئی اڄڑیا نہیں کائنات دے وچ۔ اور کوئی نیناں تانگھ رچی ہے، کوئی نیناں تانگھ رچی ہے، اڄاں تئیں نیندر کچی ہے۔ اوندیاں زلفیں کوں ونڄ چھیڑیس، ہوا پاڳل دی ٻچی ہے۔ اوندے ٻُک اچ، ہاں، بھل ڳیا۔ کوئی نیناں تانگھ رچی ہے، اڄاں تئیں نیندر کچی ہے۔ اوندیاں زلفیں کوں ونڄ چھیڑیس، ہوا پاڳل دی ٻچی ہے۔ اور دل دھڑکدیں دھڑکدیں پھڑکی ہے، دل دھڑکدیں دھڑکدیں پھڑکی ہے، جیویں کوئی شے دار تے لڑکی ہے۔ اور ساݙے تانگھ توں نیناں نیلے ہن، ساݙے اندر تس نی بھڑکی ہے۔ مہربانی، مہربانی سائیں۔ اور ہک غزل دے چند شعر سائیں کہ ہئی کنارے کنارے کناری لڳی، ہئی کنارے کنارے کناری لڳی، اوندی چنی ہوا کوں وی پیاری لڳی۔ ہئی کنارے کنارے کناری لڳی، اوندی چنی ہوا کوں وی پیاری لڳی۔ اور تیݙے سانول خیالیں خیالیں دے وچ میݙی اکھ نی ذری رات ساری لڳی۔ اور میں تاں لوکیں دا ہکو تماشا تھیاں، میکوں اے ساری دنیا مداری لڳی۔ اور ہک عاشق میکوں بد دعا ݙتی ہئی، شالا کہیں نہ کہیں نال یاری لڳی۔ مہربانی۔ مہربانی سائیں، مہربانی۔ ہک عاشق میکوں بد دعا ݙتی ہئی، ہئی کنارے کنارے کناری لڳی، اوندی چنی ہوا کوں وی پیاری لڳی۔ اور میں تاں لوکیں دا ہکو تماشا تھیاں، میکوں اے ساری دنیا مداری لڳی۔ اور ہک عاشق میکوں بد دعا ݙتی ہئی، شالا کہیں نہ کہیں نال یاری لڳی۔ اور جئیں ݙیہاڑے دے لیلام تھئے ہیں اساں، اوں ݙیہاڑے توں ہر شے بازاری لڳی۔ اور چند شعر سائیں کہ اے زندگی تیں کیا ݙتا ہے، تیں تاں ہݨ تھکا ݙتا ہے۔ اے زندگی تیں کیا ݙتا ہے، تیں تاں ہݨ تھکا ݙتا ہے۔ ساہ ادھارا مل ڳیا ہا، او وی میں ولا ݙتا ہے۔ ساہ ادھارا مل ڳیا ہا، او وی میں ولا ݙتا ہے۔ عشق نے چکور کوں چندر تئیں پڄا ݙتا ہے۔ عشق نے چکور کوں چندر تئیں پڄا ݙتا ہے۔ اور ݙینہہ اندھارا گھپ ݙکھائے، رات ݙینہہ ݙکھا ݙتے۔ مہربانی سائیں۔ ݙینہہ اندھارا گھپ ݙکھائے۔ مہربانی سائیں۔ مہربانی سائیں۔ رات ݙینہہ ݙکھا۔ مہربانی سائیں۔ عشق نے چکور کوں چندر تئیں پچا ݙتے۔ ݙینہہ اندھارا گھپ ݙکھائے، رات ݙینہہ ݙکھا ݙتے۔ اور اساں لوک ہیں لوک لُڳے پڑُڳے، سارے گھر کیہاں گھر دے ویڑھے کیہاں۔ ہک لمبی بحر دی غزل ہے۔ اساں لوک ہیں لوک لُڳے پڑُڳے، سارے گھر کیہاں گھر دے ویڑھے کیہاں۔ دل دے بھورے دے وچ پیار پلدا ریہے، یار مل نئیں سڳیا ول نکھیڑے کیہاں۔ اور نہ عاشق ہسے نہ رقیبیں وچوں، پیار کونئی تے نفرت نسے کر سڳے۔ نہ عاشق ہسے نہ رقیبیں وچوں، پیار کونئی تے نفرت نسے کر سڳے۔ اساں رسے وی نہ ول منیجوں کیہاں، پٹھوں قاصد دے ہتھ خط سنیڑھے کیہاں۔ مہربانی۔ میں مٹی دی کندھ ہم، میݙا ایرا بھر ڳئے تے سینے تے ہن کل ݙلیکاں میݙے۔ توں سہارا نہ بݨدا تاں ہردم نہ بݨ، لُݙی کندھلی کوں ݙیندا ہیں دھیڑے کیہاں۔ میں مٹی دی کندھ ہم، میݙا ایرا بھر ڳئے تے سینے تے ہن کل ݙلیکاں میݙے۔ توں سہارا نہ بݨدا تاں ہردم نہ بݨ، لُݙی کندھلی کوں ݙیندا ہیں دھیڑے کیہاں۔ اور ول لسک لسکی ہے میݙی راکھی اتے، ول ہے بدلیں دا مخمور گجکار وی۔ میݙی راکھی تاں پر دی نئیں سنبھلی ولا، ول نناویں دے اے ہن سنیڑھے کیہاں۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ ول لسک لسکی ہے میݙی راکھی اتے۔ بھل ویندے سائیں، ول لسک لسکی ہے میݙی راکھی اتے، ول ہے بدلیں دا مخمور گجکار وی۔ میݙی راکھی تاں پر دی نئیں سنبھلی ولا، ول نناویں دے اے ہن سنیڑھے کیہاں۔ اور ہک نظم ہے سائیں کہ اساں تاں سینگی لٹ ڳئے، نشاط صاحب تہاݙی نظر ہے سائیں، کہ نہ مال نہ مہیوال ہے، کݙݨ دا مویا کال ہے، ٹلی ولا کوئی ٹنگ نہ تھئی، ویݨی تے نویں ونگ نہ تھئی، در کن نی بھالے تھی سڳے، جالے نی کالے تھی سڳے۔ نہ مال نہ مہیوال ہے، کݙݨ دا مویا کال ہے، ٹلی ولا کوئی ٹنگ نہ تھئی، ویݨی تے نویں ونگ نہ تھئی، در کن نی بھالے تھی سڳے، جالے نی کالے تھی سڳے۔ اور چلھے دے وچ دھوں نئیں ریہا، پلے دے وچ بھوں نئیں ریہا۔ مہربانی، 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 مہربانی۔ چلھے دے وچ دھوں نئیں ریہا، پلے دے وچ بھوں نئیں ریہا، سرمی ہنڈایا ساڳ نئیں، ساݙا او پہلا بھاڳ نئیں۔ مہربانی۔ سرمی ہنڈایا ساڳ نئیں، ساݙا او پہلا بھاڳ نئیں، ہے گھپ اندھارا جھوک تے، ماچے نی نکتھے چوک تے۔ ہے گھپ اندھارا جھوک تے، ماچے نی نکتھے چوک تے، سیندھیں دے سر وچ دھوڑ ہے، ویڑھا ٻوہارݨ کوڑ ہے۔ اور ہتھیں دی مہندی لہہ ڳئی، کجلے دی قطری وہہ ڳئی، خالی سفیلاں تھی ڳیاں، در در دلیلاں تھی ڳیاں، ہائے ہائے او ویلے راج دے، ہائے ہائے او برتن ݙاج دے۔ ہاں، ضرور سݨا۔ ہائے ہائے او ویلے راج دے، ہائے ہائے او برتن ݙاج دے، لیپے تے چوپے نئیں بچے، پپوں تے پوپے نئیں بچے۔ لیپے تے چوپے نئیں بچے، پپوں تے پوپے نئیں بچے، سینگیں دے ہݨ او سنگ نی رہ، ساݙے او پہلے رنگ نی رہ۔ نہ زلف ول والی اڑی، تھی تھی پھراں ڳاہلی اڑی، چنی دے تارے ترٹ ڳئے، سارے سہارے ترٹ ڳئے، اساں تاں سینگی لٹ ڳئے، اساں تاں سینگی لٹ ڳئے۔ اور ہک دوست دی فرمائش سئیں کہ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، گھر شام کوں جلدی آیا کر۔ مہربانی سئیں۔ مہربانی سئیں۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، گھر شام کوں جلدی آیا کر، تیݙے نال دے سینگے ݙیکھ تاں سہی۔ کوئی تارے تروڑ اسمانوں آئے، کوئی روہ دی چوٹی چم آیا ہے، کوئی قید ہوا کوں کیتی پئے، کوئی چن دے سیراں کر آیا ہے۔ تیݙے نال دے سینگے آکھ کرئیں کبڑیجے ہا۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، توں اتلی سگریٹ کیوں پیندا ہیں، تیݙا چہرہ پیلا کیوں تھی ڳئے، ونڄ۔ توں اتلی سگریٹ کیوں پیندا ہیں، تیݙا چہرہ پیلا کیوں تھی ڳئے، ونڄ گھر دو ونڄ، میݙے آندیاں تئیں تیں گھر توں ٻاہر نکلݨا نہیں۔ جئیں ویلے گھر دو آوے ہا، سمجھاوے ہا۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، تیݙی رات وی روٹی ٹھر ڳئی ہے۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، تیݙی رات وی روٹی ٹھر ڳئی ہے۔ مخمور زمانہ ٹھیک نیوی، گھر شام کوں جلدی آیا کر۔ میکوں بابا اڄ احساس تھیا ہے، کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا۔ اور ہک دوست دی ٻہوں سئیں، اور ہک کہ پاڳل، ٻئی مخلوق دا عنوان ہے سئیں، کہ پاڳل پاڳل چہرے والے، نہ خیمے نہ دیرے والے، رتے رتے اکھیں دے وچ نہ کوئی خواب نہ آساں ہوندن، سینے وچ ارداساں ہوندن۔ رتے رتے اکھیں دے وچ نہ کوئی خواب نہ آساں ہوندن، سینے وچ ارداساں ہوندن۔ کھنڈیں کھنڈیں زلفیں دے وچ تھوڑی تھوڑی مٹی بھر کے، بے ترتیبی کنگھی کر کے۔ کھنڈیں کھنڈیں زلفیں دے وچ تھوڑی تھوڑی مٹی بھر کے، بے ترتیبی کنگھی کر کے، لڳیاں لڳیاں ڳلیاں ڳولوں، ڳلیاں دے وچ تھلیاں ڳولوں۔ لڳیاں لڳیاں ڳلیاں ڳولوں، ڳلیاں دے وچ تھلیاں ڳولوں۔ اساں لوک نشئی مخلوق ہیں، ٻئی مخلوق ہیں۔ مہربانی۔ مہربانی۔ جی، ٻجھارت۔ ٹائم مختصر ہے۔ سئیں۔ ٻجھارت ہک نظم ہے سئیں کہ ناشاد صاحب، کہ اڄ وی، استاد صاحب، اڄ وی ساݙی بیٹھک تے اونویں محفل مچدی ہے ماچے تے، اونویں شرطاں لڳدیاں رہ ویندیاں، اونویں سوجی چڑھدی راہندی ہے، اونویں صحبتاں تھیندیاں رہ ویندیاں۔ اڄ وی ساݙی بیٹھک تے اونویں محفل مچدی ہے ماچے تے، اونویں شرطاں لڳدیاں رہ ویندیاں، اونویں سوجی چڑھدی راہندی ہے، اونویں صحبتاں تھیندیاں رہ ویندیاں، اونویں ݙوہڑے ماہیے ہوندے ہن، اونویں ٹوکاں نال ٹھکارے ہن۔ اونویں ݙوہڑے ماہیے ہوندے ہن، اونویں ٹوکاں نال ٹھکارے ہن، اونویں چھلا پوچ دی ڈنڈ ہے پئی، اونویں ڳوٹے پئن تماخوں وچ، اونویں تاش دی بازی چلدی ہے۔ مہربانی۔ اونویں ڳوٹے پئن تماخوں وچ، اونویں تاش دی بازی چلدی ہے۔ اور اڄ وی ساݙی بیٹھک دی اوں ݙنگی کچی کندھلی تے کجھ سینگیں دے تصویراں ہن، کجھ کولے نال تحریراں ہن۔ مہربانی سئیں۔ اڄ وی ساݙی بیٹھک دی اوں ݙنگی کچی کندھلی تے کجھ سینگیں دے تصویراں ہن، کجھ کولے نال تحریراں ہن۔ اور اڄ وی پرلی وستی وچ مشہور ڳویا آوے تاں سب سینگے سݨݨ ویندے ہن۔ پر سب سینگیاں ہک سینگے تے اڄ عجب ٻجھارت گھتی ہے۔ مخمور قلندری بیٹھک تے ٻجھ کیوں نی آندا عرصے توں۔ ہک نظم سئیں خیال، مہربانی سئیں۔ ہک خیال نظم ہے سئیں کہ تیݙے نیناں دے نین نوا وچ حسین منظر نظردے ہوسن۔